ابغاكم تركزوا لي على هذا الشاب، اقسم بالله هذا الشاب احسه انه لاعب TDM، لانه كل ما احاول اني اسحبه يمين يحاول هو يسحبني يسار، احاول ابش عليه من فوق يجيني من تحت، اضرب عليه hip fire برضه ما يجي. المهم قلت يا حبيبي خليني انط عليه دام انه قاعد يهيل دمه وانزل له ابيك عليه على اساس انه بيطلع، اتوقع انه بيطلع، برضه ما يطلع. فاهم اللعبة صح. وهنا قلت يلا خليني اطلع عليه وابش عليه، وهذا اللي صار. لا خلصت الطلقة فوق الجواي، خلصت الطلقة الجواي. okay، جاي يعطيك طلقيوزي. تعال تعال حبيبي تعال. يا اخي ليش تغدرني؟ الله يهديك، انت قلت لي خلصت طلق. منظور سعودي، تعال. لا حبيبي، ماني سعودي، انا من اليمن. يا حبيبي يا قلبي انت، هاي سلاحتي وبالعافيه، منظور من يمنا هذا. يا حبيبي عمري. انت والله حب كبير لاهل العراق يا قلبي. خلاص خلاص، انا بروح، خذ اسلحتك وخذ كل شيء والسلام عليكم. يا عمري الله يا.